الله العلي العظيم على هذيك البنيته، الضربة وحده ما بانتش يا جدكم. دخلنا كامل اليوتيوب حوسنا على لميا ديزاد، ما كانش ريحتها، ما كانش. سيبريمات la chaîne، les vidéos تاعها سيبريمات. اي مسكينه تعبت عليهم وعلى les vidéos تاعها، وطاحت وناضت على دوك les vidéos على la chaîne، وفي التالي تسيبريماو facilement. Ah oui يا حبي، لا لا هذيك لاميا انا نقول لكم تزوجت ما بغاش تهدر، كانت باينة بلي عندها العرس ما بغاتش تهدر، parce que كاين من هذوك النوع اللي يتزوجوا كاع ما يهدروش، ما يقولوش حتى يديوهم، ومن حقهم يا سيدي، من حقهم 75. بصح يا حبي لا ماشي كيما هكا، حنا كي نتزوجوا بالله وان شاء الله يسمع بينا القريب والبعيد والغريب، مانيش ديت على ضرتي ولا على ولاده راني خايفانه، لا ماشي كيما هكا، مانيش ديته من الدرب، لا لا حبي، حنا كي نتزوجوا 7 ايام و7 ليالي. على بالكي هذيك sûrement تخرجت من القراية تاعها ودارت la fête تاعها وتزوجت. لا عمري هاد الصوالح مازال وقتهم وتشوفوهم معايا ان شاء الله كيما عودتكم. بصح c'est vrai هذيك لاميا toujours تحطنا les vidéos، هادي مهيبة، هادي عراضه، هادي ختانه، هادي زيادة، هادي كذا، اللهم بارك، خمسة في عينيك اختي، خمسة في عينيك، ما بانتش ضربه واحدة. بصح كاينه حاجة، هذيك soit عندها مشاكل، soit حاجة راجلها نحلها la chaîne، حقا حقا ما كاش باغيها دير la chaîne. Ah oui المشاكل الله يسلطهم عليكم يا اختي، راني غاية وفرحانه ومهنيه الحمد لله يا ربي. راجلي نحالي la chaîne، pourquoi pas، ça viendra le jour ان شاء الله، وعلاش لا، هذه دنيا والله ما حصينا. L'essentiel رضا زوجي ماشي رضاك يا اختي. Ça va bébé. السلام عليكم ورحمة الله وبركاته، إن شاء الله يا ربي تكونوا كامل بخير كامل مهنيين، نتوما أحبابكم ومن عز عليكم. صلوا معايا على رسول الله عليه أفضل الصلاة والسلام. Vraiment توحشتكم وتوحشتكم وتوحشتكم بزاف بزاف، ربي يعطيكم كل خير وربي ينوركم. هاد الهضرة اللي كنت نقولها لكم هذه كامل اللي سمعتها، كامل اللي وصلتني، كامل نقول لكم لا عميراتي ما درت حتى حاجة بلا بيكم، ما درت حتى حاجة بلا بيكم. على بالكم أنا كي ندير شي حاجة الله يبارك نبارطاجيها معكم بحسن النية. انا مانيش دايرة اليوتيوب ونبرأ نفسي، مانيش دايرة اليوتيوب باش نمعني على X ولا Y، انا دايرة اليوتيوب تاع حياتي، كيفاش عايشه حياتي مع دارنا، مع خوتي، مع خواتاتي، مع يعني مع راجلي، مع عيشتي، نبارطاجيها معاكم، يا نستفادوا يا نتعلموا حاجة يا ما على باليش. L'essentiel انا ما درت اليوتيوب لا باش نمعني لا على فلانه ولا على فلتانه، ما درتش اليوتيوب باش نقول لك شوفيني كيش عايشه، شناكل، شنلبس، شهادي، jamais de la vie. انا ما درتش اليوتيوب باش نوري لك انا شكاسبه، شجابولي، شعطاوني، فين نمشي، لا jamais حبيبتي، قانعه والحمد لله، القناعة في قلبي وفي عيني، ما تامنيش راسك. بصح اللي يعرفني عارف هذيك عيشتي، عيشتي في دارنا كيما هكا، اللي قرب ليا يدخلوا دارنا يعرفوا على بالهم هذيك عيشتنا، بلا بروتوكولات بلا زيادة علينا. ومن هنا بغيت نطلب السماح منكم وحده وحده، bien sûr للناس اللي تبغيني، اللي خمت فيا، اللي سقسات عليا، اللي كانت مرة تضرب هذيك تطلع عليا تشوفني شهوة جديد تاعي، نقول لك حبيبه ربي يعطيك كل خير، ربي ينورك، وسمحوا لي على بالي خسرت في حقكم parce que كنت هنا ما بنت. Normalement نقول لكم انني ماشية كذا ما كذا، mais لا غالب، قدر الله ما شاء فعل، والحمد لله يا ربي، حسبي الله ونعم الوكيل. هذه هي. بصح خواتاتي ما كاش حاجة جديدة درتها وما قلت لكمش ولا اللي بقى خاطركم، والله ما على بالي، الغايب حجته مع هذه هي. L'essentiel بغيت نشكركم كامل كامل، والشكر الكبير الكبير للويزا وناس غزاوات، ناس تونن، نقول لكم ربي يعطيكم كل خير. لويزا حبيبه سمحي لي parce que كتبعت لي ما كاش عندي الوقت حتى باش نحط يدي في راسي حاشاكم، parce que كنت بزاف بزاف occupée، كنت بزاف بزاف مضغوطه، والحمد لله يا ربي اموري فاتت تيسرت الحمد لله يا ربي، وراني خير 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 من اللي كنت. الله يعطيكم فرحتي وهنايا، الله يثبتنا وينبتنا كما كتقولوا الله يرحمها. ما بقى لي نقول لكم البنات غير ربي يفرحكم، ربي يخليكم اللي سقسيتوا عليا، والغياب تاعي ما كاش باين، ما نكذبش عليكم، ما كنتش ناوية انه يجي نهار هكا ونغيب ولا، بصح معليش هيا دي فاتت وراني وليتكم. C'est vrai هذا اخر فيديو في 2022، وبداية جديدة ان شاء الله في 2023، ان شاء الله يا ربي تكون بداية موفقة تاع نجاح فلاح خير، ربي يحفظنا والدينا ومن عز علينا يا رب العالمين، واللي يقرب لينا bien sûr. ونقول لكم البنات ما تقلقوش عليا، راني غاية الحمد لله يا ربي في هذه الساعة، mais سمحوا لي اللي غبت عليكم، ان شاء الله يا ربي هذه تكون اخر مرة اللي. نعاود نغيب عليكم. وبغيت نشكر بزاف بزاف tata فاطمة اللي قالت لي لميا vraiment زعفت كي ما بقيتش نشوفك في la chaîne، قالت لي parce que كنتي منورة الدرب تاعنا، كنتي مشرفتنا، كنا فرحانين فيك بزاف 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 على داك المحتوى اللي تحطيه، parce que المحتوى تاعي نشهد الراسي قبل ما يشهدوا فيا الناس انه المحتوى تاعي نقي نقي 100%، نقي 1000%. عارفه راسي واسم نبارطاجي مع الناس parce que les vidéos تاعي بزاف نقيين، ما نكذب ما نزيد ما نقص ما هادي، تتفرجيه مع باك مع امك مع اختك مع راجلك ما على باليش وانتيا هانيه. من الغالب هذوك الصوالح الخصوصية ليا انا، الحاجة المليحه ليا انا والقبيحه ليا انا. وميرسي بزاف للناس اللي سقست عليا واللي خمت فيا. l'essentiel غالياتي راكم شفتوا معايا، بارطاجيت معكم هاد النهار روتين، مع العلم اني قسما برب العزة عما يصفون ما كنتش دايرة في راسي راني ماشية نغيب، وما كنتش دايرة في راسي انه اليوم بارطاجي معكم هاد الفيديو. هكا جات عفويا مع ماما، مع جات هكا و ça y est. Mais bon غالياتي الحمد لله يا ربي. اليوم راكم شفتوا معايا déjà بارطاجيت معكم نهاري من الصبيحه حتى لدروك حتى للمغربه، راني بارطاجيه معكم نهاري كيفاش فوته مع حوتاتي، مع كيش نقول لكم، مع روتيني صباحي، مع قهوتي. هذه هي، ونقول لكم اعطيو وقت لريوسكم، اعطيو وقت لريوسكم، parce que ما كانش حاجة عزيزه في هذه الدنيا من غير صحتك وولديك، من غير صحتك وولديك ما كانش واحد يجي فوقهم. خطينا من راجلي وخطينا نهضروا على البنت اللي تكون في دار باها، ما كانش حاجة عزه عليك من غير باك وامك والعائلة تاعك bien sûr، وصحتك. اكدي لي على صحتك في هذه الدنيا، بكي على صحتك وعلى صدامك. هذا ما كان كيما تقولوا ميما صدامك الله يرحمها على ال porte-monnaie تاعك وركبتك. هذه هي اللي نوصيك بها حبيبتي. المهم غالياتي هاد النهار بارطاجيت معكم كيما قلت لكم نهاري، قبلوا عليا كيفاش ما كان، parce que والله ما كنت دايرة اني نطلع عليكم، بصح في وجوه الناس العزاز عليا نقول لكم هاني وليت، رحبوا بيا. ما تنساوش خليوا لي j'aime، commentaire من القلب، بارطاجيو la chaîne باش تولي ان شاء الله كيما كانت ولا اكثر، وصليوا معايا مرة واحدة اخرى على رسول الله صلى الله عليه وسلم. بارطاجيت معكم القهيوه، حطيت قهيوتي، ترشقت مع راسي، زهيت مع راسي، خممت في الحاجة اللي تخرجني اللي ما تخرجنيش، شندير في هذا النهار. mais bon الحمد لله يا ربي، هاد النهار خممت اني ندير ménage خفيف وظريف، ماشي داك ال ménage الكبير الكبير. قولوا لي نتوما تانيك est-ce que عندكم كي ديروا pardon تديو vacances تخرجوا تحوسوا، تخرجوا تنحيو على خواطركم. انا لا، كي ندي vacances ونقعد في الدار نفوت على ال ménage، نفوت على هادوك الماعن، نفوت على هذيك la cuisine، الله الله نخليها تلمع تلمع. parce que يا البنات هاد الدنيا اللي نوصيكم عليها ما كان والو. الناس في الوقت سوا في فرح سوا في قرح، ما راهاش تجي تفرح معاك، ديريها في راسك، à part العائلة تاعك اللي تفرح معاك، ما كاش اللي راها تجي. حتى اذا قدر اللهم زعما بعيد الشر الموت، ما كاش وحده تجي تعزيك ولا تبكي معاك ولا هادي، نحيها من راسك. راه تجي غير تشوف شكاين شا ما كاينش، قليل قليل داك اللي راه عاد باقي ديك النية عندها. هذا ما كان. بارطاجيت معكم نهاري كيما شفتوا معايا، درت نقيت حاشاكم هذيك السليله ولا شبيكه ولا كيفاش تسميوها تاع الماعن، غسلت هذيك تاع المعالق تانيك حبيباتي، حكيت هذيك كسميوها هذيك الرخامه bien sûr. l'essentiel قلعت البزاف، خليت هذاك شوية بصح راني قلعت هذاك البزاف. après غالياتي ما نشفتهم فت عليهم دوره خفيفة هي وهذيك ال cuisinière. والله الله ما نخليوش الحاجة حتى تبدا تتملصق، حتى ترطاب، حتى ريحتها تفوح. غسلي كل يوم نحي شوية شوية، خطيني من هذيك المقولة تاع نغسل غير فين يشوف احمد، هذه كاع ما كاش منها. و bien sûr كبيداتي يسجيكم ويخليكم ليا. انا كنت نهضر كنتو تشوفوا بعويناتكم الشيء اللي كتبه ربي واللي درته اليوم الحمد لله يا ربي. ما بغيتش نقول لكم غسلت بكذا وما كذا وشريت هذا لا البنات، غسلت غير بالجافيل وايزيز، تعرفوا غسلت به ما شاء الله واحد الريحة واحد تبارك الله ما شاء الله. ما درت حتى produit، parce que اللي راه يشوف واللي راه يتفرج ماشي هو اللي راه لاحق في الدنيا. toujours نشوفوا اللي قل منا، ما نطيروش نشوفوا غير اللي خير منا. خاصنا نديروا غير كيما الناس، لا الناس ثاني خاصهم يديروا كيفنا، ماشي حنا نتبعوا غير اللي خير منا ولا اللي لاحق علينا، لا ماشي كيما هكا غزالاتي. بعد ما كملت هذاك ال ménage تبارك الله وهذاك الغسيل والله الله، فوت باش ندير الفطور. الفطور. شوفوا راني partager معكم الحريره التلمسانيه، حريره ناس الغرب زاد، دوك نخلي لكم le lien هنا الفوق، و même الروز راني درت هذيك ال salade de riz فاتت تغوي تحمق وبنينه ما شاء الله، راني بارطاجيتهم معكم. c'est pour ça مانيش باغي نعطيكم الوصفة A à Z. دوك نخلي لكم الروابط في صندوق الوصف. ما تنساش باش تخليو لي هذاك ال j'aime و commentaire وتبارطاجيو la chaîne في les groupes مع حبابكم. بارطاجيها لفلانه، قولها لميا ولات شيخي عليا، قولي لها شوفي لميا الجديد تاعها ما هو، قولي خالتك عمتك جداتك بنت خالتك. l'essentiel غالياتي راكم شفتوا معايا كان طابت لي ديك الخضرة تاعي، ما صبتها لا بالحم لا والو، بحبه جامبو هذا ما كان. درت البطاطا زروديه، حمص، لوبيا، شي اللي كتبها ربي وميكسيتهم، هذا ما كان. وهذاك الروز ثاني كنتو شفتوه معايا، غير شوية كاشير شوية مايونيز، هذا ما كان. صح ما تبغيش ماما ما درتش ايفيتيته. وهنا غالياتي كنت درت هذا الهوت دوغ تاعي، درته بواحد الطريقة moderne هكا، حاجة جديدة نبدلو شوية نخلعوا l'estomac. غليته هذيك 4 دقائق حتى 5 دقائق حبيباتي كما راكم تشوفوا. وهنا اختي صغيرة هي اللي تبغي هكا كيش نقول لكم، تاكل بعينيها قبل ما تاكل بكرشها، هي اللي كتخدم فيه. هنا انا بعد ما غليته وكاع نخاف عليها على الغاز وكاع، من بعديها كانت هكا décoré فيه، درتها هكا على شكل قلوبه، جاي حمق ما شاء الله، تبدل كاع. Après كون ما تشوفيش بعينيك غاية وكاع، والله pardon، تذوقيه وكاع ولا ما تعرفي بلي هذا هذاك. Après فوتها في ال panineuse كيما راكم تشوفوا معايا غالياتي، نبريسيه مليح مليح ونكون شهيتكم في الجنة ونقول لكم شهية طيبة ومرحبا بيا عندكم من دار جديد، ومرحبا بكم وربي يعطيكم كل خير وتهلاو في ريوسكم بزاف بزاف. الى الملتقى ان شاء الله، وان شاء الله يا ربي هذه تكون اخر مره. ربي يحفظكم، يلا سلام. إنسان الشر ردت، يا إنسان الشر ردت، يا إنسان الشر.